افسانه باجه دیو. بود نبود پیرمردی بود که با کمپیر خود و پسرش پیاتر زندگی میکرد. زندگیشون خوش میگذشت. پسرشون الکی زنگیر شده بود، اما به سرشون بدبختی آمد. کمپیرک از عالم چشم پوشید. مویسفید گویا عقلش رو خورده باشد زنی جوان گرفت و زنی جوانش روز او را چنان سیاه کرد که دیری نگذشته با این عالمی روشن پدرود گفت. از آن روز سر کرده روز پیاتر که به این هم سیاه بود باز سیاه تر شد. وی و مردی کاری رفتن نمیخواست و امید داشت که از مال پدرش کم و بیش میراث خواهد گرفت، اما امید این جوانی بیچاره پوچ برآمد. مادراندرش تمام پول و چیز و چاره پدرش را از خود کرد و حتی آن چیزهایی را که از مادری مرحومی پیاتر مانده بود نیز از او پنهان نمود. دل پیاتر از خشم و غضب لبریز بود. دلش بسیار میخواست که مادراندرش را زده بکشد تا که خون ناحق نریزد. به زیر شروانی برآمد، لباسهای کهنه خود را جمع کرده به صندوقچه انداخت و خانه‌شان را ترک کردن خواست، اما در لحظه آخرین از این عزمش برگشت. مادامی که این زنک غدار تمام پول و چیز و چاره ما را کشیده گرفت، بگذار این کهنه کاله ها هم از آن او شوند. پیاتر صندوق را کشاده از آن انگشترین نقرگین را که نگین لعل داشت گرفت. مادری رحمتیش امر کرده بود که آن را به دختری دوست داشته‌اش هدیه کند. وی انگشتری را به کیسه‌اش انداخت و زار زار گریه کنان به حولی که خاله‌اش زندگی میکرد روان شد. خاله‌اش به او از خانه خود جای داد. وقتی که پیاتر خانه پدرش را ترک میگفت، مادراندرش خوشدارش را گسیل میکرد و چون او برگشت خدمتگارانش عرض کردند که پسراندرش خانه را ترک نمود و چیز و چاره‌اش را گرفته برد. مادراندرش به زیر شروانی دویده برآمده همه چیز را تکرو کرده دید که همش در جایش، فقط یک انگشتری نیست که به آن دلش خیلی کشال بود. وی از قهر و غضب قریب بود که اولاس بزند. بعد با پایش زمین را کفته با تمسخر تبسم نموده همه چیز و چاره پیاتر بیچاره رو به صندوق انداخته قلف کرد و لباس های نوش را پوشیده به خانه ارباب دوید. کیها میخواست که به پسراندرش جزا بدهد، اما علاجش را یافته نمیتوانست. حالا به چنین قرار آمده بود به ارباب عرض خواهد کرد که گویا پسراندرش چیز و چاره او را دزدیده است. وی پیشتر به یک ارباب دولتمند خدمتگاری میکرد، بنابراین به دروغ و تهمت استا بود. اول به زن ارباب شکایت کرد. زن ارباب همش رو به شوهرش گفت. وقتی که این زنک ایاره به حجره ارباب در اومد، ارباب با کف دست به کتف فربه او تب تب زده با مهربانی پرسید: خوش دارد که زندگی چخیل؟ زندگی هم جناب ارباب نه است، فقط پسراندری بیکار خوجم عیشم را تخ کرده ایستاده است، جواب داد بیفزن و به پیاتر تهمت زدن گرفت. ارباب سخنان او را شنیده کمتر تماکو بوی کرده به کتف دیگرش تب تب زده گفت: خاطر جمع باشه دارد که ما ادبی این بی ادب رو داده میمانیم. اگر بعد از این هم عقلش نداروید ما باز یک چاره دیگر داریم. دارد که به ارباب تشکر گفت و به خانه‌اش برگشت. بیگاهی اساسی به نزد پیاتر آمد. پیاتر در جایش شخ شده ماند. خاله‌اش به گریه و فیغان در آمد. اساس فرمود که خود حاضر راهی کشک ارباب را پیش بگیرد و اگر اختیاری نرود به دستش اشکال خواهد زد. تو چه کار کردی؟ پرسید خاله کمپیرش. شما چه ها گفته ایستادید خاله؟ گفت در جواب پیاتر: من در عمر خود مورچه را هم آزار ندادم. آخر بیهوده اشکال نمیزنند کو؟ گریه کنان می گفت پیرزنی بیچاره. کار این جنابان را فهمیدن دشوار. او را
آرام کنندنی شد پیوتر تلپک و کمزورش رو پوشیده خاله‌اش رو آغوش کرد و همراهی اساس روان شد. اگر شرم نمی داشت هنگا زنان هم گریه می کرد. اساس پیوتر رو به کشک ارباب آورد. ارباب به هیچ گونه تحقیق امر نمود که پیوتر رو به زندان اندازند، چون که در این وقت مهمان داشت و برای با یک آمی مشغول شدن وقت نبود. در زندان بر روی پیوتر بسته شد و او خود را به فرشی زندان پرتفته هنگاه سنان گریه کرد. پیوتر را سپیدن به نزد ارباب آورده به دزدیدن انگشترین متهم کردند. این زنک دروغ میگوید، خطاب نمود پیوتر. انگشتری از آن من و از مادرم به من رسید. خود این زنک مرا تماما طلب و تاراج کرد و باز میگوید که گویا من انگشتریش را دزدیده باشم. غونده گزد زبانی چونین دروغگویی را. گپی بیهوده مزن، گپ زن، انگشتری در کجاست؟ وگرنه امر میکنم که به تخت پوشت 10 کلتک بزنند. با خشم عراس زد ارباب. جناب به من دوغ نزنید، خودی من هم استخوان هر خیل آدم رو زده شکسته میتوانم، گفت پیوتر که از سخنان ارباب سخت رنجیده بود. هوی مرد، تو چی خیل با من سخن میگویی؟ بندید او را. اساسها پیوتر را داشتنی شدند، اما او آنها را چنان سخت تله داد که آنها به ارباب برخورده وی را قریب از پای درافکندند. ارباب از این کنج خانه به آن کنج خانه میدوید و اساسها چون سگ‌های پاسبان در نزد در میایستادند. پیوتر مشتهایش را فشرده میایستاد و گاه سرخ میشد و گاه سفید. در این وقت بینی کبوت ارباب سرخ شد و به بشره غضب‌آلود تبسم عیارانه دمید. وی فرمان داد که پیوتر را به زندان برند و خودش به سر میز نشسته به نوشتن شروع نمود. پگاهی مادراندر پیوتر آمده پرسید که کار او چی شد. ارباب جواب داد که پیوتر را به سربازی فرستادند. پیوتر را به شهر بردند. وی با دست و پای بسته و بیهوش و گوش در بالای عرابه میخوابید. تنها وقتی که به شهر به سربازخانه آوردند فهمید که چی روز سیاه بر سرش آمد. پیوتر یک عمر خدمت سربازی را از بلا هم بدتر میدید. اکنون مجبور بود که این خدمت هرینه را ادا کند. وی از دست سرداران و افسرها چه عذابهای نکشید. بار یک روزه از خدمت جواب دادند و پیوتر به تماشای صحرا روان شد. شینیل تنگ را کشید و اون را به کتف پرتافته خوشنودانه از بالای مغزار قدم میزد. دید که 6 نفر درفگرها گندم می‌دروند. در بین کشسار عرابه‌ای که به آن 2 برزگاه بستند ایستاده است. جوان مردی که در سر کلاه داشت و آن را با یک دسته گلهای خودروی آرا داده بود بندها را به عرابه بار می‌کرد. جوانها و دخترها مشتها را بند بسته به او میدادند. روی آنها عرقشار بود، اما هیچ کس غمگین و ملول نمی نمود. برعکس همه‌شان خوشنودانه سرود می‌خواندند و خنده و شوخی می‌کردند. مانده نشوید، گفت پیوتر به آنها نزدیک شده. رحمت، گفتند دخترها، به نزد ما بیایید. پیوتر شینیلش را به زمین پرتافته به کار شروع نمود. دخترها در اولها شرم می‌کردند و اما بدتر به تکلف و مهربانانه مراجعت می‌کردگی شدند، گویا که یک عمر همراه آنها زندگی می‌کرد. وقتی که عرابه پر شد غرم بندها را با ریسمان و خوده بسته مستحکم کردند. یک دخترک به بالای عرابه برآمده به نوک خوده گلچنبری را آویخت. جوان قمچینش را الوانش داد و برزگاه‌ها براه در آمدند. دیگرها خسکشک و شاخه ها را به کتف گرفته و سرودی را زمزمه کرده از پس عرابه روان شدند. مردکارها به منزل رسیده به زنی زمیندار نقل کردند که سرباز به آنها خیلی یاری رساند. وی فوراً یک خرمه قیماق و یک تا نان برآورده به پیوتر داد. پیوتر شکمش را سیر کرده با همه خیر و خوش کرده راه خود را پیش گرفت. فقط وی نه به سوی شهر بلکه به سوی بیشه قدم نهاد. آفتاب کیها غروب کرد.
аммо пётр ҳоло ҳам қадам мезад. нисфи шаб ба тале ки аз он ҷо деҳаашон намоён буд расид. деҳа хоб буд. фақат аккоси сагҳо ва ҷиғи мурғон хомӯшии онро халалдор мекард. пётр аз болои девор хез зада ба ҳавлии холааш даромад. саги сиёҳе ғурғур кард, аммо пётр ӯро зуд ором кунонид. хоб кун сиёҳ, хоб кун. ва саг овози шиносро шунида боз ором хобид. холаҷон, дарро кушоед, илтимос кард пётр тирезаро куфта. кист дар он ҷо? гуфт холааш аз тарс салиб кашида. натарсед, кушоед, ман хоҳарзодаатон пётр. ба ту барои дамгирӣ иҷоза доданд? пурсид холааш. пётр ба ин савол ҷавоб надода ба хона даромад. холааш чароғи сиёҳро даргиронд. дид ки пётр на шинел дорад, на тилпак. ба ту чӣ шуд ҷиям? ман аз аскарӣ гурехтам. аскарӣ кори хеле вазнин будааст. агар боз камтар дар он ҷо мемондам, маро ҳатман ба дор мекашиданд. зудтар либосҳоямро бидиҳед. ман либосҳои аскариро кашида мепартояму либосҳои худамро пӯшида аз ин ҷо меравам. либосҳои аскариамро чунон пинҳон кунед ки ҳеҷ кас ёфта натавонад. ман тилпакашро партофтам. бигзор мардум гумон кунанд ки ман ба хизмати сарбозӣ тоб наоварда худро ба дарё партофтам. оҳ худоё, фақат ҳаминаш кам буд. ба гирьяву лоба даромад холааш. баъд ба оташдон оташ монду барои ҷиянаш шӯрбои бомаза пухт. пётр либосҳои қашоқии худро пӯшиду ба холааш он азобу кулфатҳое ки ҳангоми хизмати сарбозӣ ба сараш омада буданд нақл намуд. баъд кӯлоҳи васеълапареро ба сар монд ва ба кисааш як то нонро андохту ба ҷустуҷӯи кори мувофиқ баромад. то даме ки дар деҳоти гирду атроф мегашт, кор намепурсид. вақте ки аз деҳаашон хеле дур шуд, дар назди ҳавлӣ бо шукӯҳе боз истод. дид ки дар болои суфа одаме нишастааст. дар як дасташ як то нон ва дар дасти дигараш як порчаи калон гӯшт. гоҳ аз нон мегазад ва гоҳ аз гӯшт. бигзор файзу баракат аз ин хонадон напарад, гуфт баъда салом пётр. то абад, ҷавоб дод соҳиби хона боз даҳонашро пур карда. ба ту чӣ лозим? ба шумо марди кор лозим нест? ман аз сарбозӣ омада истодам. марди кори кардан мехоҳам. аз сарбозӣ гуфтӣ? магар аз ҳад зиёд ҷавон нестӣ? мудоме ки дар ин сину соли ҷавонӣ туро аз сарбозӣ ҷавоб додаанд, ту гуноҳе содир кардаӣ. аз афтааш ту аз он коргароне ҳастӣ ки ба хӯрдан тайёру ба кор кардан бемор. гум шав аз назари ман. пётр ба таваллову тазаррӯъ даромад. соҳиби хона туф карда аз ӯ рӯ гардонд. пётр аз кори кардааш пушаймон шуд, аммо чӣ илоҷ? пётр қарор дод ки дар деҳаи дигар рост ба назди арбоб меравад ва дар бораи хизмати ҳарбӣ ҳарфе намегӯяд. дарвоза худ аз худ кушода шуд ва зангулае ба тамоми ҳавлӣ ҷарангоз зад. аз ошхона зани арбоб давида баромада пурсид ки ба ӯ чӣ лозим. ман аз ҷаноби арбоб пурсиданӣ будам ки ба ӯ марди кор лозим нест. падарам вафот кард ва ба ман меросе нагузошт. ман ноилоҷ бояд марди корӣ кунам. ман ҳозир аз ҷаноби арбоб мепурсам, гуфт занак ва ба хонае ки дар он ҷо шавҳараш бо ду меҳмон қартабозӣ мекард даромад. дар рӯи ҳавлӣ як ҷавони қишлоқӣ кор мекобад. аз афташ ҷавони хуб барин. марди кори мо баъди як ҳафта монда меравад. бо вай гуфтугӯ намекунед? ба ҷаҳаннам ба деву аҷинаҳо марди кор шавад, гуфт арбоб қартаҳоро партофта. занаш суханони шавҳарашро ба пётр айнан такрор намуд. пётр хайрухуш карда бо ҷаҳл дарвозаро пӯшида шитобон аз хонаи арбоби мусик дур шуд. аз афташ дар деҳа кор ёфт карда наметавонам. ба шаҳр рафтан лозим, қарор дод пётр. дар шаҳр ҳам кораш омад накард. савдогари сарватманде низ ӯро ба ҷаҳаннам ба пеши деву аҷинаҳо фиристод ва илова бар ин бо унвони ахмақи қишлоқӣ сарфароз намуд. ҳама маро ба ҷаҳаннам ба пеши деву аҷинаҳо мефиристанд. агар роҳашро медонистам, рӯз ба он ҷо мерафтам. нисбат ба ин одамони разил хизмат кардан, дар ҷаҳаннам ба деву аҷинаҳо хизмат кардан беҳтар аст. аз дил гузаронид. пётр дар беша дар болои алаф дароз кашида. пулаш тамом шуда буд ва ҳоло афсӯс мехӯрд ки аз хизмати сарбозӣ фирор намуд. аммо чӣ илоҷ? ногаҳ чашмаш
چشمش به شخصی خوش لباس افتاد که از قریبیش میگذشت. حمد و ثنا به عیسی مسیح سلام داد پیاتر کلاهش را از سر گرفته، اما آن شخص به سلامش جواب نداد و به سویش هم نگاه نکرد. بعدی خیلی راه پیمودن به قفا برگشت و پرسید که چرا پیاتر اینقدر خفه و محزون. چی خیل خفه و محزون نشوم؟ اوه کشیده گفت پیاتر، زندگی طرف مشکل تر شده ایستاده است. در 3 جای کار پرسیدم، در 3 جای هم گفتند که جهنم برو و دیو و اجینه ها مردی کار شو. حالا اگر راهش را میدانستم خودم به آنجا میرفتم، به دیو و اجینه ها مردی کار میشدم. تو از دیو و اجینه نمیترسی؟ پرسید مردی ناشناس. حالا من از هیچ چیز نمیترسم، جواب داد پیاتر. این خیل باشد به نزد من آیی، من همانم که تو جستجویش میکنی، گفت شخصی ناشناس و با پایش بر زمین یک تا کوفت و به دیو مبدل شد. پیاتر یک ذره هم نترسید، حتی یک بار هم نلرزید. آرامانه دیو را از نظر میگذراند. دیو او را به خدمتگاری دعوت مینمود، میگفت که کار آسان است و خورد و خوراک فراوان. اگر از گپم نبرایی بعدی 7 سال با مکافاتی حاتمانه به خانه‌ات برمیگردی. پیاتر به دیو دست داد. دیو او را آغوش کرده به هوا برداشت. آنها در یک زوم در جهنم رسیدند. دیو به او سر و لباس چرمی داد و به خانه کلان برد که در آنجا 3 دیگ کلان بود و در زیر آنها آتش فروزان. دیو به پیاتر گفت تو 7 سال به زیر این دیگ ها علاو میمانی. هر روز به زیر دیگ یکم 4، به زیر دیگ دوم 8 و به زیر دیگ سیوم 12 هیزم میپرتایی. هوشیار باش، به درون دیگ ها نگاه نکن وگرنه به هیچ چین و چرا هی میکنم. اگر گپ درا شوی پشیمان نخواهی شد. پیاتر وظیفه‌اش رو خیلی خوب اجرا میکرد. در زیر دیگ ها دائما آتش فروزان بود. وی برای به درون دیگ نگاه کردن فکر هم نمیکرد. باری به پیاتر چنین نمود که در دیگ چیزی می جنبد. دویده به پیش دیو رفت و دیو به او چنین گفت این کاری تو نه، از پس کاری خودت شو. پیاتر از این سخنان دیو سخت آتشین شده به سر دیگ ها برگشت. بیریان شده جزه شوی هم و تو نگاه نمی کنم. باری طاقت پیاتر طاق شد چون که او خیلی وقت باز به دیو مرد کاری میکرد. وی از دیو پرسید که باز چند وقت در جهنم خواهد ماند. فردا رسو 7 سال می شود که تو در زیر دست من کار میکنی. فردا مهلت خدمت تو به آخر می رسد. پیاتر نهایت خرسند شد. وی دنیای روشن را یاد کرده بود. فردا باز دیو به نزدش آمده گفت امروز روز آخرین خدمت توست. امروز حقت رو میگیری تا که پول بسیار رو همراه گرفته نکردی. من به تو انا این خلطچه رو میدهم. همین که به درون آن نگاه کرده ریز خلطچه ریز گویی چقدری که خواهی تنگی طلا میریزد. خوش به تو راه سفید. من گمان میکردم که تو باز کمتر همراه ما زندگی میکنی. آخر آدمان از تو چندان خرسند نخواهند شد. از تو با ترس و هراس رم خواهند خورد. آخر تو 7 سال باز دست و رویت رو نشسته ای و موی و ناخونت رو نگرفته ای. انا گپ و من گپ. من در این باره فکر نکردم. خیر بکنه آب و قیچی باشد بس همش ساز می شود. من دیگر با شمایان زندگی کردن نمیخواهم. گفت پیاتر چقدر شستشوی نکنی هم از دو سر رنگ و رویت سفید نخواهد شد. مصلحت من چنین است. الحال با سر و روی سیاه گرد. همین که لازم شود من به تو یاری میدهم. اگر آدمان که بودن تو را پرسند بگوی که با جای دیو خطا نخواهی کرد. در این دیگ ها چیست؟ انا ببین گفت دیو و سرپوش دیگ یکم را کشید و پیاتر در درون دیگ مادرندری خود را دید. اگر پیشتر می دانستم به جای 1000 هیزم 8000 می انداختم. با خشم فریاد زد پیاتر. در دیگ دوم ارباب دههشان و در دیگ سیوم آن افسرچه‌ای که پیاتر و دیگر سربازان را بسیار عذاب میداد می جوشیدند. انا دیدی گفت دیو به تگ دیگ ها هیزم پرتافته. در این دیگ ها روحی آدمانی بدکردار جوشیده ایستادند.
пётр бо ҳамаи девҳо хайрухуш кард. деви шинос ӯро ба тахтапошаш савор карда ба худи ҳамон бешае ки онҳо дар он ҷо бо якдигар вохӯрда буданд оварда монд. пётр гарди сару либосашро афшонд ва халтачаро ба киссааш андохта роҳи деҳаи наздиктаринро пеш гирифт. ҳамин ки ба хонаи нахустини деҳа наздик шуд, бачаҳо доду ғирев бардоштанд. дев омад! одамон аз хонаҳояшон давида мебаромаданд ва пётрро дида боз дар хонаҳояшон пинҳон мешуданд. онҳо дарҳояшонро занҷир карда, то ки дев даф шавад, ба худ салиб мекашиданд ва дуо мехонданд. пётр ба сӯи майхона равон шуд. соҳиби майхона бо занаш дар остонаи майхона меистоданд. пётр аз дарвоза гузашта ба ҳавлӣ қадам мениҳод. гурeze, дев омад! фарёд заданд онҳо ва аз ин сӯ ба он сӯ давидан гирифтанд. гоҳ худро ба ин девор мезаданд ва гоҳ ба он девор ва аз тарсу ҳарос роҳи гурезро ёфта наметавонистанд. дар охир беҳолу бемадор шуда аз пой дарафтоданд. пётр ба назди онҳо рост истода механдид. кани ба ман пиво бидე, амр намуд пётр ва ба майхона қадам ниҳод. майфурӯш аз овардани пиво тарсид ва ба оғилхона бишитофт ки дар он ҷо хизматгори ӯ чӯпонбача Ижичек алаф ғалам мекард. хурмаи пиворо ба дасти чӯпонбача дода амр намуд. базал бар, дар он ҷо одами сиёҳи пахмухмӯе нишастааст. ту аз вай натарс. чӯпонбача хурмаро гирифта ба зал даромад. ҳамин ки пётрро дид, хурма аз дасташ афтод. вай аз тарс дарро чунон сахт шарақот занонда пӯшонд ки ҳатто тирезаҳо ларзида рафтанд. бачаи ахмақ, бо хашм фарёд зад хуҷаинаш. фавран ба зал баргард, вагарна мекӯбамад ва пули хурмаи шикастаатро аз маошат нигоҳ медорам. Ижечек сағираи бекасу кӯе буд ки маоши дар як сол будааш хӯрдани хӯрок ва 3 сум буд. вай бо дастони ларзон ба хурмаи дигар пиво андохту ба худ салиб кашида дари залро кушод. натарсида даромадан гир, бача, ҷиғ зад ӯро пётр. ман туро хафа намекунам, ман ҳам ту бар ин як одам. Ижечек аз ин суханон шердил шуда ба назди пётр омад. пётр ба аҳволпурсӣ даромад. вай аз куҷост, хизматгори кист ва зиндагиаш чӣ хел аст. Ижечек дар аввал кам кам меҳаросид ва баъдтар тамоман шердил шуда ва бо дев суҳбат доштанашро фаромӯш карда аҳволи тоқатфарсои худро як ҳикоят намуд. дили пётр ба сағираи бечора сӯхт. тилпакатро дор, гуфт ба ӯ ва тилпаки Ижечекро аз тангаи тилло пур кард. ман ин қадар тиллоро чӣ кор мекунам? пурсид аз пётр Ижечек. ҳар чизе ки дилат хоҳад кардан гир, гуфт дар ҷавоб пётр. ёфтам, як қисмашро ба чӯпонбачаҳо Кудрнов ва Бартошев медиҳам. онҳо на кафш доранд, на либоси гарми зимистона ва тез тез ҳамроҳи ман гирья мекунанд. боқӣ мондаашро ба муаллим мебарам. вақте ки модарам аз олам чашм пӯшид, вай маро ба хонааш бурда савод омӯзондан хост. аммо ман қабул накардам, чунки худаш хеле сербача аст ва дар бисоташ як пули пӯчак ҳам надорад. акнун ман ин тангаҳоро ба муаллим медиҳам ва ӯ ба ивази онҳо ба ман хату савод ёд медиҳад. ба фикри шумо, ҷаноби дев, ин тангаҳо басандаанд? пурсид Ижечек. агар нарасанд, боз ман медиҳам, ҷавоб дод пётр. Ижечек аз ин суханон хурсанд шуда аз майхона давида баромад ва ба ҳама пули худро нишон дод. майфурӯшу занаш чун тангаҳоро диданд ва аз Ижечек фаҳмиданд ки ин шахс дев нест, чунки ӯ на шох дораду на забони оташфишон. зуд ба наздаш давиданд ва бо таваллову тазаррӯ пул хостанд. бо вуҷуди ин пётр ба онҳо як танга ҳам надод. вай шаб дар майхона монд. акнун ғанабаш бурда буд ки касе аз дасташ гирифт. пётр чашмашро кушода дид ки дар наздаш собиқ хуҷаинаш, яъне дев истодааст. хезу ба хонаи майфурӯш даро, гуфт дев. вай аз барои пул сағираи бечораро куштанӣ аст. пётр ҷаста хесту дари хонаи майфурӯшро кушод. майфурӯш акнун кордро боло карда бо он ба сандуқи синаи писарбача заданӣ буд.
گناهگار آسیایی روسیا، فریاد زد پیوتر. تیاریت رو بین، حاضر همراه من به جهنم میروی و در آنجا در روغن داغ بیرون خواهی شد. میفروش بیهوش شده افتاد. پیوتر از پایش کشاله کرده به خانهاش درآورد. میفروش به خود آمده به پیش پای پیوتر به زانو افتاده به تولای و تضرع درآمد. پیوتر گفت از همین دقیقه تو به ایرژچیک به جای پدر او را به مکتب مون و با او مهربان باش. اگر یگان وقت از فرمان من گردن بتابی در خود همان لحظه به جهنم میفرستمت. میفروش قول داد و به قولش استوار بود. وی بعد از اون روز آدمی خیلی خوب شد و به ایرژچیک چون پدری حقیقی مهربان و مشفق. دیری نگذشته آوازه پیوتر به گوش امیر هم رسید. امیر فرمود که پیوتر به نزد او حاضر شود، اما پیوتر اطاعت نکرد. اگر من به او لازم باشم بگذار خودش به نزد من آید. و بعد از میفروش پرسید که امیرشون چه خیل آدم است. خود امیر آدمی چندان بد نیست، اما از زن یکمش 2 دختر دارد. هر دویشان هم اسرافکارند. برای ناز و نوز آنها را به جا آوردن امیر مجبور است که بود و شدی خلق را کشیده گیرد و از دیگران قرضدار هم شود. به قریب زن دیومش هم از عالم چشم پوشید. از این زنش هم 1 دختر دارد که نامش انگلینا است. این دختر نیو فرشته است، چنان زیبا، چنان خوشگفتار که ماندن گیر. همه با او بخت و سعادت میخواهند، اما جین زند 2 نفری کلونیش رو. جای آنها فقط جهنم. گفت میفروش و زود با کف دست دهانش را پوشید، یعنی فراموش کرده بود که خودش با دیو گفتگو دارد. تو شرم نکن، آخر من دیو نیستم، من تنها باجه دیو. خندیده گفت پیوتر. امیر به میخانه آمد و پیوتر را دیده در جایش شق شده ماند. با وجود این با پیوتر مهربانانه صحبت کرد، به قصرش دعوت نمود و بعد پول پرسید. پیوتر گفت که چقدر خواهد پول میدهد، به شرطی که امیر یکی از دخترهایش رو به او بزنی بدهد. امیر خیلی وقت فکر کرد و پرسید که کدامش رو که خواهی. گفت در جواب پیوتر و وعده داد که به قصر آمده از 3 دختر امیر 1 نفرش رو بزنی انتخاب خواهد کرد. امیر به دخترانش از پیوتر پول گرفتنش رو نگفت. وقتی که دخترانش پرسیدند که باجه دیو چگونه است و آیا پول قرض داد، او در جواب چنین گفت: اگر شما مملکت ما را از دشمنان امین کردنی و مرا از خانه خرابی رهانیدنی باشد، باید 1 نفرتان به وی زن شود. در عکس حال وی پول نمی دهد. وی مردم گفتگی بر این چندان بدشکل نیست. اگر ناخون و موی سرش رو گیرد و خود را نقض شستشوی کند، تماما خوشروی می شود. آخر شما یا نقض می دانید. اگر من معاشی اسکرها رو ندهم، آنها مرا ترک می گویند و خلق بر ضد من قیام خواهد کرد. 2 دختری کلانیش با هوابلندی و تکبر گفتند: نه، هیچ کدام ما به این بدشکل زن نخواهیم شد. ما امیرزاده ایم و او به ما مناسب نیست. ما به احوال مملکت تو پروایی نداریم. خوش، من چیکار کنم؟ پدر جان، اگر بهبودی شما و بهبودی مملکت محض در همین باشد، من خود را قربان میکنم. گفت با آوازی پست دختری 3 انگلینا، دخترکی رحمدیل من. امیر گریه کنان دخترش را به آغوش کشیده بوسید. خواهرانش انگلینا را مسخره میکردند. انگلینا تا که سخنان ناخوبی خواهرانش را دیگر نشنود زود به خانه خود رفت. خواهرانش دخترانی بد اخلاق بودند و در مملکت هیچ کس آنها را حرمت نمیکرد. امیر انگلینا را به نزد خواستگارش آورد. پیوتر فوراً فهمید که برای چی عروسش رنگ پریده و لرزان است. بنابراین با لحنی خوش و مهربانانه گفت: من امیر دختر مهربان نغز میدانم که به شما محقول نیستم. شما نترسید. حالا من خوشروی میشوم و شما را چون گوهرک چشم احتیاط خواهم کرد. انگلینا با شوق لحنی خوشی پیوتر را گوش میکرد، اما از دیدن رویش میترسید. پیوتر به امیر چه قدری که میخواست پول داد. آنها شرط بستند که بعد 8 روز توی خواهند کرد.
пётр аз қаср баромада рост ба беша рафт ва девро фарёд намуд. дев фавран ҳозир шуд. хуш боҷа, чӣ мехоҳӣ? пурсид ӯ. ба монанди пешара шудан мехоҳам. аз он ки духтари амир арӯси ман шуд, ҳеҷ лаззату ҳаловат надорам, чунки арӯс аз тарс ба рӯям нигоҳ карда наметавонад. гард ҳамроҳи ман боҷа, баъд як дақиқа хушрӯй мешавӣ. пётр аз гардани дев оғӯш кард. дев дар як сония ба мамлакати дурдасте расида дар назди чоҳе фуруд омад. худро дар ин чоҳ шустушу кун ва боз пештара бар ин ягити 4 кас медидагӣ мешавӣ. пётр ба чоҳ даромад, бо оби сарди он сару танашро шуст ва чун моҳи тобон барнову хушрӯй шуда баромад. хуш, гуфт ӯ ба дев, аз ту барои маро серпул карданат миннатдорам, лекин барои маро хушрӯй карданат аз он ҳам бисёртар миннатдорам. акнун Ангелина маро бояд дӯст дорад. пётр аз хурсандӣ худро бар гардани дев ҳаво дод. онҳо ба шаҳри калоне парвоз карда рафтанд. пётр сару либоси зебои бисёре ва фойтуну якчанд асб харид ва бо якчанд хизматгори кироя ба назди арӯсаш баргашт. арӯсаш дар хонаи худаш аз ин су ба он су қадам зада бо тарсу ҳарос ба роҳ менигарист. кани шавҳаршавандаи бадшаклу даҳшатангезаш омада истодааст ё не? ногаҳ чашмонашон ба силсилаи аробаҳо афтод. аз паси аробаҳо мардуми бисёре равон буданд. пешопеши аробаҳо фойтуни зебое ва дар фойтун ҷавони хушлибосе буд. ҷавон аз фойтун ҷаста фуромад ва давида ба хонаи Ангелина даромад ва аз дасташ гирифта узр хост, ки ӯро бо афти худ тарсонида буд. акнун ман туро боз ҳам бештар дӯст медорам, зеро медонам ки ту дили мушфиқу меҳрубон дорӣ, гуфт ӯ духтарро бусида. ба Ангелина шавҳаршавандаи зебояш низ маъқул шуд. охир ин ба ҳама фаҳмост. хоҳаронаш аз рашку ҳасад дар ҷояшон шах шуда монданд. онҳо маҷоли ҷунбидан надоштанд. ногаҳ касе онҳоро аз қафо оғӯш кард. онҳо як фарёд заданду ба қафо баргашта диданд ки дев. шумо арӯсакони ман натарсед. ман деви оддӣ не, ман худи аҳриман, шоҳи ҳама девҳо. пётр, ман ба ту гуфта будам ку мо боҷа мешавем. ба яктои ту ман 2 то гирифтам, гуфт ҳокими зулмот ва дар худи ҳамон лаҳза бо ҳар 2 хоҳарон ғайб зад. пётру Ангелина бошанд то охири умр хушбахт умр ба сар мебурданд. ана ҳамин буд афсонаи имрӯзаи мо. ба канали мо обуна шуданро фаромӯш накунед. бароятон умри дарози беғаму дардро таманно менамоем. шод бошед.